باش ما تفضلوا بيت نهرين لاوكسبوك مول الكولين خوب شاينا عطيتو. Im Namen des Mesopotamienvereins Augsburg heißen wir Sie alle herzlich willkommen. Wir haben bereits zwei schöne, interessante Abende miteinander verbracht. Den heutigen Abend wollen wir mit einem Teil unserer Kultur füllen, der oft vernachlässigt wird, der klassischen assyrischen Musik. Bevor wir mit dem Programm beginnen, wollen wir euch einen kurzen Auszug aus der Geschichte der assyrischen Musik erzählen. Diesen Auszug werde ich nur auf Deutsch vorlesen. Die assyrische Musik geht über 5000 Jahre in die Geschichte zurück. Nach der Ausgrabung der königlichen Friedhofes von Ur wissen wir vieles über die alte Musik in Mesopotamien. In dieser Grabstätte, die im Jahre 2550 vor Christus entstanden ist, hat man die ganze königliche Kapelle mit 67 Personen, unter ihnen Sänger, Trommler und andere Musiker, begraben. Sie wurden mitsamt ihren musikalischen Instrumenten vorgefunden. Dieser Fund hat bewiesen, dass die Benutzung diverser Instrumente schon damals gängig war, wie zum Beispiel Harfen, Flöten, Rut, Sass, Pauken, Darbaki und so weiter. Es zeigt, dass die Kunst des Singens und Musizierens sehr fortgeschritten war. Sie haben sowohl als Solisten, aber auch als Chor gesungen und zusammen gespielt. Die Musik wurde für verschiedene Zwecke genutzt, zum Beispiel bei königlichen Feierlichkeiten, bei Hochzeiten, Zeremonien und auch bei Trauerfeierlichkeiten. Die Rhythmen haben sich jeweils der bestimmten Angelegenheit dementsprechend angepasst. Die Assyrer haben ihre Musik unter der Herrschaft der Griechen, Perser und Römer weiter ausgeübt und entwickelt. Eine große Wende kam im 4. Jahrhundert nach Christus, als die Volksmusik unter anderem von Morafrem in die Kirche eingebracht wurde. Er hatte zum Ziel, mehr Gläubige für die Kirche zu gewinnen, die Gottesdienste ansprechender zu gestalten, sowie in Konkurrenz zur Lehre von Bar Daisan zu treten, der schon vorher die Musik in die Kirche gebracht hatte. Es ist tatsächlich Morafrem gelungen, seine Ziele zu erreichen, um eine imposante Kirchenmusik zu etablieren. Seit dieser Zeit ist die Musik ein fester Bestandteil der syrisch-assyrischen Kirchen. Genauere Melodie- und Liederaufzeichnungen haben wir bisher leider nicht finden können, bis auf das sumerische Notenstück, das in London vor kurzem aufgeführt wurde. Im 4. Jahrhundert nach Christus ist das Buch der Melodien, das sogenannte Dethgazo, entstanden. Es enthält tausende von musikalischen Stücken in verschiedenen, damals gängigen Tonleitern und Rhythmen, die uns von damals bis heute ununterbrochen und kaum veränderlich überliefert worden sind. Man kann wohl sagen, dass diese Melodien aus der damaligen Volksmusik stammen, die wiederum ihre Wurzeln bis zur Zeit der Assyrer, Babylonier, Chaldeer und Aramäer zurückgeht. Es ist eine Selbstverständlichkeit in den syrisch-assyrischen Kirchen, dass jeder Geistliche, sei er nun Messdiener, Priester, Mönch oder gar Bischof, dieses Buch der Melodien lernen, aber auch weitergeben muss, sodass uns auf diese Weise die originalen Melodien und Rhythmen über die Jahrtausende erhalten geblieben sind. Heute können wir ohne Übertreibung sagen, dass diese Musik die älteste Musik der Welt darstellt, die das 20. Jahrhundert der Menschheit erreicht hat. Vor hunderten von Jahren ist die Volksmusik bei den Gläubigen der westsyrischen Kirche verschwunden, jedoch bei der ostsyrischen Kirche nicht. Die genaue Ursache kennen wir leider nicht. Wahrscheinlich haben sie das Singen als weltliche Sünde betrachtet oder wollten sie in der Sprache Jesu eventuell nicht singen. Allerdings wurde die Volksmusik von den verschiedenen Herrschern verboten, um zu verhindern, dass die Assyrer ein nationales Bewusstsein durch die Musik erringen. Aber eines ist sicher, nämlich dass die syrische Kirche ihre Mitglieder reichlich mit Kirchenmusik, die man auch als Volksmusik betrachtet, erfreut hat. Diese verlorene Kette ist jedoch wiedergefunden worden, als am Anfang des 19. Jahrhunderts Texte und Volkslieder aufgetaucht sind.
Dies ist unserem Gelehrten Naum Fayed, Bischof Johann Dolabani, Farid Nasha und anderen zu verdanken. Die 50er Jahre hat der Musiker Gabriel Assad mit Texten von den oben genannten Persönlichkeiten gestaltet. Diese Volkslieder hatten bestimmte kulturelle Bedeutung. Bis zum Jahre 1967, als die junge Generation die Art der Volkslieder auf alle Bereiche des Lebens, unter anderem Texte und Melodien über Schönheit und Liebe, erweiterte, die auch auf Hochzeiten gesungen werden konnten. Zu diesen Komponisten zählen Josef Malke, Paul Michael, Abraham Lachdo, George Chachan und Malfono Nuri Skandar. Der letztere hat den größten Beitrag dazu geleistet. Heute sind erfreulicherweise viele Komponisten, Sänger und Dichter aufgetaucht, die unsere Volksmusik bereichern. Ich danke allen, die Anteil hatten und haben, und bitte um Verzeihung, was ich sie hier nicht erwähnen kann. Vielen Dank. Albert Stefana Kadiri Adia Maazza Moridula Lid Hudri Herke, Kabina Udo Diski, Disahna Ukod Morafre, Wisban, Taudi Galabi. Es ist sehr erfreut, dass der Chor von Wiesbaden heute Abend hier sein kann. Isamur Dokameto, Xio Bishato, dann Arbi. موز بس نهرين ولحن جابرييل أزعاد وتكس دكسيو يوحان قشيشو عزة مريضة ليندا حديكو وكامل حنا. Das erste Lied, das wir hören werden, ist Moos Bet Nahrin, ich komme von Mesopotamien. Es ist ein Beispiel für das klassische assyrische Lied der 40er Jahre, als der große Musiker Gabriel Assad angefangen hat. Er hat das Lied komponiert, den Text schrieb Malfono Yohan und Kashisho. Heute Abend wird es von Linda Hadika und Kamil Hanna gemeinsam mit dem Chor gesungen. Wir wünschen Ihnen viel Vergnügen. You know.
Schemscho, Ulahno, Gabriel Azad, Ukatho, Johann Kashisho, Uazamore Nakahreto, Linda Hadiko, Ukua. Das folgende Lied ist Ho Donho Schemscho, die Sonne geht auf. Es wurde ebenfalls von Gabriel Azad komponiert und von Johann Kashisho getextet und ist aus den 50er Jahren. Gesungen wird es heute Abend von Linda Hadiko und dem Chor. Gute Unterhaltung.
Dr. Abraham Lachdo und Herrn Lachdo Malke auf die Bühne. Sie werden ein Interview führen über die geschichtliche Entwicklung des neuen assyrischen Volksliedes. هاي وحوث الزمينة ميابري شومو عين طيبة مشينو بشلومو فصيحو هنا بمثل تثبو غلبي خد كتيو ذيعو كلنا اد يوم عشريشني دو حضرو يوم دتلوثو كم حاقين علي لك مشغولنا اد يوم على عشريشني دو حضرو إلو هاي مناسبة عشريشني دو حضرو تكتوا بمي حينا لينو نو دي ديو تحوروني غلبي وبعوينو بعيوينا عم حدودي تسميوينا ديكومنتاسيون يعني كثمينا إما شاريلا إزمارتو عاميتو بولي شونو أو بولي عزو تورويو بين دو عاميدا على وخدا أورينيو تقدرين عزميوينا هاني بشتو تفيد مشاريلا بإزمارتو ميو مقاموي إلو آم كان يديدا غلبي نبوصيني ليبا عزميوينا نتقول طيب هل كده أونو ديلو نويت سيحويو نوت كتيو أديو ما وصيو أبروهم أديو ما سيدين هل كده أتقودر مفاني غلبي شيولة تبعينا أدي ما فيش قيمة هكذا فكمانو لي شنو بشلومو سيو برو بمثل تيغو بسيو بروهم أبروهم مولد بن 1949 بقريثو إشما تلعلو كتيو قاروتو الدقلف بنهرو شاريلي إمد رشدي ذي شريدو تامو إيه مصعيدو إيه بكالوريا كميلا بشاريولي بيمكثو دي قامشلو وبث صوبو دي سيوثو بيمكثو الحلب وبثر آثي ألمانيا بيمكثو بوت روبسم اللي وقت الساس ديدي وبيشادو دانا الفوشعمو تمديوت موني كتلة وبراكسيس ديدي أخ أسيو كتلة اختصاص بيمكثو الفيسبانا اسيو ابروهم حبرو ابروهم هات انسان فرصوفو بمشني قاموي تمشاريلي ورقشو انثونويو بين دعامو او دما حسخو ميقمو عامو دا بعيدو فرستلي ورقشو انثونويو بين دعامو شاركو فلحوني غلبي ايلو ديلو نويث بو فلحونو دوسمورو تكتوا غلبي قول صويوك بيباين او نو قصو بين دو عميدا كيبوخ كاريو ايث مدلي ايرخ شيدو ديلو نو ايث بو شورويو زمريتو بو لعزو نقحردو او اوليشو نو تورويو اي نقلا اي ايدا بوا فقود Ich bitte um Entschuldigung für die deutsche Gäste, die uns in diesem Interview leider nicht auf Deutsch sagen können. Ich bitte nochmal um Entschuldigung. Ich muss das auf Assyrisch So, Alismarto, Ismarto Amento, Kibi Kotano Ala Galabe, Udomarno Ala Galabe, das Moheno Ala Kario, mit der Kaimeno Arma, Mocha Kibi Mutuno Ala Galabe, Kibi Kto Kamino Kotano. Baestiat, na Kaimina Bipamschno, Baestiat, Amista Othedan Kulle, Muzmuru Ape, كردويو كتوي لان زامورو ارام سيكوانو غلبي ارم نويو بشيريو زامورو غلبي كردويو لا تواز مورو سريويو بل مش نوفي وحنا عليما تقايمينا وميدانو عليما امثنويو كتوي لان ركشو امثنويو زادا انا قد نافقينا دميوينا شلومو وبرخصفرو دم حالف لنو ميدانو دميوينا تودي ميوينا الاشلوميكات والتوديكات كحيو علينا مرلن محلفينا ازمار دوستي ولجن دوخة مدلا وتشرانو ما حتلا الوليثة عن روحينا دم حلفينا وزمورو بمش تاوثي احنا زمريونا بالمناسبات بحاجي إلى زمريوثي أم ثانوية زمريونا من دم حلفينا وزمورو دوي بوسريويو دوي بوتورويو دوي عالميلة دي حوبو عالميلة دو شفرو كتكو زمري أعامي كله على عيني دي بلتو عليكم ثيدا وعلي شفريدا على ميدوناني اللي
لأنه أزمان يوثت كتويلا 58 مليون جابرييل أسعد وغير من المماقم لا تواني يعني فورمات بشكل لا تواني مزبورة وابا مش تعمل وعام استلفهم بيها ونعزو بيها نكثر بنوي فمرلا يتسايمين أو ميدان يعني أنا حامشي يليد اللي بعد مش عالينه إنه قايو أبيعيتو إلا هبولي شو مطوريو تزمريتو هل لأنه بعيدوا ما قيمته أولي شنانو أم أبعوا وعموا أنجح بولي شنانو قدرفوا هموا أم منو أولي شحر من تكتبها لمن ديدي بقامته بعيمان الفوه معامو وميدة كزمرينا داتري بولي شنو كثبولو يو وعامو لكفوها ملي وداتري استي غالبا يعني سيدينا كثبولو يو قد شو يو احنا زاد انك مرة بطرو يو مرة لن بهدل خولي شنو بقامته فزمرينا بكتبونا دميونا عين حلية يا أوقا يعني مدونة علي حبو بد لما قبلي وانا بس بطو رويو مقبل له مدانا ميكم دعبرينا بشيوري على السماريو سدي لهن هوي كبعنا مشان ما دخ شيوري حرينو خد إذو عريضو مشنا يقامو داس بلاك دال أوروبا دينا قد هوي حركي ومثونا يدوزو عمثونا يو محارب موقع بديعيتو وعجبا ويومد مشاررخو بو بروخش امثنايو بو زوع امثنايو بيبدو تدا قائمة ايبا اي دربو ايك لتو ديعيتو زمناو من محفوظ اثخو ما شويو لاثخو مفرحون اثخو بشرورو ايعيتو تامو شبقونا دومان علو خبرانو يعني سوريا يا بيقامش ليعيتو هيتش نمحارب لا مشاجع لنا يعني علو قاب اثخوا ابدا لو لتو هيتش دتويلا وحيرو بود دهزيلا يعني يوكا علينا وفروية يعني مفروية هركب اوروبا او شخصا لاقينا شيو لحرين ودي دو نويو اي ما مر اشلوخ اخ ابروهم فرصوفو تمشارد بموسيقى بوزمورو او بوديوكو او بوتلحين يعني ما تطلح انا محيمن و اكورديون عمي قديدا دي مور يعقوب كتوه لان كورال دي عندو كتوه لان ميدك ليه كربعي بنوثي ومحيمن اعمى محيمن اعمى اكورديون اعمى بنوثي وهو قائمنا ومي عمري ترح صار شنو قائمنا عمي عيتو عمي موسيقى سريتو طبعا الزمن من عموثينا لي عيتو سلي و هكا بيقريتو هكا بيقامشو كل عصرية يعني شاري وحشابو كل عصرية بيعيتو هنا كل حشابو وبوحاشو أمدناني كل اللحناني كل تشيكي بيجي مو يومانو دوثين وعدو دينو ويت لسمارتو دلوخ مالحوذوخ كتني عمي لي ديرو اسمارتو قاميتو بلكي زميرو بولعزو طورويو ومدة كوثل بولي طبعا شمينو شامعو انو لبو بواثرو دينا قاد ازوخ ياتيوات عم حبروني دبعيتو منحنيتو اسمارتو او دي غيتلا هاويا جيكي مملو بينو فيخو انو بولعزانو ليبن زمرينا ايدر بو يعني كبعنا ما حكت لان جيكي ايدر مشاريع ولا اينا قلايو تمر لي اون هاي نصيب دوينو هكا بسرتو هكا مشتغل علي سرتو المحل فينا او موزيك لوسريو يطورويو من اثنين اللي مش بذو وزينو شخصيا كبا موسيقى رانا بديدا ملفونو بول وين اقلايا ولي خايب ولي شو ديكو دو موسيقى دو دي دسريو يبقام شوها مر لي لملفونو كبعينا من اثنين ازمرتو عاملتو من اثنين على لمش تاوفي عمر اي دربو مر لي زمرينا بوتو رويو بوتو رويو وعلي حبو عين شافيرة وقم ثاقو زمرينا بمش تاوثي أرام شعلي لن شبقون علو خبرو بوزمو رقردو يو بمش تاوثي لازم يحالف أمر بو بولعزو بولعزو طورو يو بحا يلكرو كو لحنو هلوم حاسي لدن هدحو طبعا يقول رابو إيبي أمر أبروهم بوتو رويو لكرو كو مبرو سملي لسملي لقادرنا مقنعنا لي قائم شقيلي لي عود مشوع وشتي وسم لي لخبة الحلوخ سيمولي ومنحتونا بين دعليمة زميران العمي بودا دو كورال ابنو في وزان وطويولو بو باسو كل ابنو في اشتي ابنو في قور زمريلا لخبة الحلوخ برمونو شامعنا ملفونو بول وملفوني دي دثيوة ومر من يومن اسمر طافي وانو لوجغ انو ابنو في مر يحس مرتو باسمتو مر لي من سيمولي مر الملفونو ابروهون مرلي من يقوم سيقور رابانه دي كود عمله مرلي هانو
مرلي بار أبراهام من عبادة مرلي لقينا قلت هاد السيمان مرلي لقنا حتى زمرتو عام ويتو بيشوكم كما نحتينا على مرلي يبي مكتو عينو خبرين دي أمر نهوة بوسر يويا كنت غني وانا كثو بنو يعم كذا دي بيو مانك أمر كتو يو تمام مرلي لدي النقلة ملفونو دان حبستين تمينالي ملفونو دان حداحو ملفونو كلو زملا الميل علي حبو هو خامدوني قائم سمي شاموما وامي دوناني و انت شايفه يا رختو يا بس تو دي ساكلو في شغلانو قلت لي شو يحرم اني قلت له خزمارتو حين تود لي بورد مزبنو كما ما عمل يدي دخل نقل حريتو ويقوم تو دخل عنو كبعا مثلا كاريويت كبعا ضمانو مشان ما نيو يرحم تود لي يعني دخلو خيمو دخلو خيبا خدمو بردو قلت لي شو بهار عيون أحذاذي من عموفة من عمران على حصرش مش صدق حصروه إنه يفري على عيون أحذاذي ولا جانك في ولي بعده رح هنا مصبرة كنت نديله طبعا قلت لي لوسيا بروهم هشفوا فوضي غلبي لكبرونا دي ما ذكرنا نهار كده تكتيو لجاني وصيدو وعدو بمجغولينا زمرتو على زمرتو تشما شام عمر شام عمر كمانو مزمر يوثي طبعا قولو ما تعايشنو لي مزمر يوثي تقاديرو عبرو خد مرلو بهاتي وعدو نبعين عبريوينا عبريوينا اسمرتو دوسر يو يو دو بلعزو طورو يو عامو تفوهم لي لمش توثي دو عامدن ستي لحاك دو عامدن لجن بوبيت ستي تقدري عايشي لي ويلفي لي شامومر من كثيولي ولحنه يقنته من سينيلي وإذا قدرت مثلا سوزا بنو وأي كودكتور كوي شافيرو فخود شامومر سيمولي لو حسيو دار مداحو ويقنته هذا سيمولي البول ميخائيل ملفون البول بثر متسم له هي ألف وشلوم الشاينة ومصوري الكولي ملفون البول مرة اللي تخمس عشرين يعني نحن ونشايدا ما نحتيوه نازمر يوثني شو قوم مرة كسمينا كاسيت يعني بحكينا لو خاطي سليم ملفونو بول آثي موسيقى ريدا نوريشو دي قودة دي موسيقى وكتوه لي عسري ترومبيتات وعسري سكسفوني مدوني ومرا بروحهم توخ مسجلين شامو مار مطي لا سكسفوني ومطي لي أجازات و ترومبيت كمساجل شامو مار تيتيتي شامو مار مرلي لملفونو لوهو قص قبلي مينو شامو مار كوبانو شامو مار زمرتو شعبية بيدر بكي بو جنبش بو أكورديون بيخش خاشي ما نحتينا على زمرتو عميتو نشوفو أمر لونه هو أمر فادي لونه هو سجلوا لي بوشك الكابع احنا لا نرسونا رضي على هل لعدو شبقون الملفون بول هل لعدو لكو ذا عمان مساجي لي شامو مر رديو مكدو مرنو لهركي بلكي حزيلا بيصر دكتور لبنا دي مسامح لي دلو ميني دلو ميني طيلي حبيب موسى وانا دخلي اكورديون عميم طيلي جنبش موسى الياس حس خويا ميدركي وافريم موسى يتربكي وخش خاشي ياتينا بوم حسيو وبيتو دم حسيو تقوريه مساجي لان شامومر يصوري القولي والالف وشلوبي شيني بو اكورديون بو جنبش شغلة دي شعبية من حد لان مدرب ودين طاقستم بيومو حابلين زيكتو كولا محتو لان برادو يثي مرلا المعلاي وحزي ده ومين اقلايو هاي سيارة دا حمستي سيارة شامومر هو يو أي قرطة في دعته دنا قدميها بشاموما رضيعه عام وكله أين أي قرطين؟ وإيش مود شاموما؟ منيو كده ذو حالي طبعاً إيش مو مفتكر لنا مزوي لو بيمثو وإيش مو ما دعرينا له ولا وإيش مانو بين دعاء موازوي ودو حتى مدة وإيش مود شاموما؟ إيش هم؟ ما يكو هاتو إيش مانو؟ لازم شايلينه محاسب من فونه ده وده حو بس كمانو أبع خالط يمثنو يثو بيزمرتو عاميتو وقابع دروبح أقوم ثانو يستي وعامو يستي وموخا ما حتليش شامو ما بيديعو إنو شامو مش أميرا بيو وموخا ما حتليش متشامو كيتو بيزمرت هاتي ذكيرو يو إشمو وانا هاتك ما هزمين ألقلتو بيزان وسوغل بيبالخينا منو إيمونا سبيت مع بري وقالو بيزمرت هاتي
كل انا باكل عيله وقال له لو ويلي نعيمه هاوي عمري ربي حمشيشني لو ويلي نعيمه مقدة زي وصف فاطر يا اخي سحس يا سيدنا كوبعنا نعيمه لو اللي دستر قبر حريته يا مطالق يا موت حريته القمر خينا لعليه قايم بثر 14 عاجز حير ازيو طيل لحذو قاور وطيل نعيم ابيعت وموخا ينقل مر لك مهزمينا وسوق له جزام يبرخينا يعني دلاله على بروتستو اما هزمونه جزم سوق له لانه قال له سله بروتستو عليه عيتو سليتو فجمعنا نعيم قلت لي الشيوذة وعده بالكاس ماريو ثلاثمية في عيد المان غلبة قلت نجيك اي دي بي ذا خميزة البوبي قلت له اصبحت استي تو نفتايا امي لثي لجاني خد زميرين نقاو تستي شمعوا انا لي جيك ميل فولوتي خويني هم ثنويني اي فولوتي خا ممنعتوا انا شو زي عيوة مش سيمية فولوتي خا اي دربو اثي من كتب فردس ماريو الثاني معبر فولوتي خا تي ايبا قابي ويني فلسوفي ويني من يقدر مش تعود ورا لكنو كرينا وانتاك استوى بفريدو دوزا وقت سنوية بيش لكم على شغوله يعني انتاك استوى فريدو ديمقراطيتو مش عارلا بو أثر طبعا وقرار بلو بلد درش لسنة انه يزمرتو عميتو قايدو توكوزو احنا قلنا قرارانو ولو انو هاوي نصيب زد زينو بثرة بس وقرار بلو بلد انتاك استوى تيح انتاك استوى أخ أبروهم كتولو حبري كتولو نوشي دهول ولي في الحون وزيودو وعدو هاتي أديما تكتيو دوكمنتات سنبا كي قد ميدو تكميسومو كبعت نوشي مامي ذكرت لاني هالكدا مفصوحينا أو دماتي وتعبثي أي دربوها كوي نفسي خويو قدرة دمان نوشي تذكري لك دم تاكستو تشغلي بروحو ديزمارتو ها ديزمارتو هذا شغلة بروح دس مرة دس مرة ما حد ميلي تكبعد نذكر أنا هكذا تكبعد هذه ذكرتي هذه متى كستو يعني ولا هلو عموي مدي عموي مدي عموي خليته إذا مرت أيضا كنت لأخذ قريلة بوهنو كنت لتاريخ يعني مش عارفة من عم فايق وفون جابرييل أسعد هاني بس مرة ثلاثة وين عموي هاني بقول عزو بكتبونه بكتبونه أنا مش غنوا علاني قادري مش توت في بقول عزو تورويو يا دقة أو دسمرة كتبوا إن حبرين حبر عميقه يعني أو موجي جديد أو عميق من أخوة كمان كتلو غذاء في استرمين يعني وأنا كمان أسري وين زي وعين المادة حاطة سامي بس متسامي سامي لي بالفرا حبره دي جورج تشان هي است عيني برعي من الفونو بول وأزيل جاب منه لأنه لا تفهم موسيقى رابو خطفية جوزيف ملك جورج تشان نبلي من الفونو جورج تشان مرلي لسبعين از ماريوفي مرلي بوتو رويو مارتو تسمنو عنو اللي عزو تو رويو لكويو ميدان لانو بثر بشاتو بثر مسملة مش عمو مرلوخ بالحذوخ قانع وهولي وهولي غربي وتودي لجاني هام استحارة تودي تودي ساقي مسيو قوهم ومملدا خارص تودي ساقي لشو معستي دولا جيكي يقورو ديلانو يذدو منو تودي غلبي اللي ايالو خولي قدو دافتو تامو لجنم حاجيتو عمينا عسريش ندو حضرو تودي ساقي عندكم دومينا بزمرتو كسيبولي نعم فايق بشاتو ألف وتشام وعسري نقايو حزيلة أزمر يوثيدا غلبة مهمة لجنة لي حركة ومثونيتو Das nächste Lied heißt Mosan Beth Nahrin. Wir kommen aus Mesopotamien. Der Text des Liedes war Nahum Fayek und er hat es in den 20er Jahren geschrieben. Die Melodie selbst hat er aus den Volks- und Kirchenliedern übernommen. Nahum Fayek hat es sehr früh erkannt, dass die Musik großen Einfluss auf die Nationalbewegung hat. Er hat sehr viele Texte mit nationalen Inhalten geschrieben. Das Lied wird heute Abend von Linda Hadiko kam mit Hannah und dem Chor gesungen. Bitte schön. Thank you.
عفر قدمه يا